است که طی سالهای اخیر در واقع گوشتنی طرز جودو در تاجیکستان رو بر روش نهاده است و این مرحله چهارم مسابقه بین المللی جام پرزیدنت جمهوری تاجیکستان که همکنون به حکم انعنه در آمده است، یکی از مسابقات پرنفوذ میتوان گفت که در قاره آسیا خواهد بود. پس از چند لحظه دیگر ورزشگرانی که به بالای گلیم یا روی تاتامی دعوت می‌گردن برای شما معرفی میکنیم و از تماشای هنر و مهارت ورزشگرانی که در وزن مطلق، یعنی در وزن جمعی 100 کیلو تا 100 کیلو هنرنمایی میکنند، ما و شما واقف خواهیم گشت. طوری که از فدراسیون گوشتنی طرز جودوی جمهوری تاجیکستان معلومات دادند این مسابقه شروع از سال 2013 در کشور باری چهارم است که برگزار می‌گردد و سه مرتبه این مسابقه در پایتخت وطنمان شهر دوشنبه دایر شده است. به اطلاع منبع در این مسابقه اشتراک نمایندگان بیش از 17 دسته در نظر است و این مسابقه یکی از بزرگترین چاره‌بینی‌های کشورمان در سال 2016 بعدی بازی‌های المپی، بازی‌های آسیایی، مسابقه‌های جهانی به حساب می‌رود. زیرا بهترین ورزشگران از قطعه‌های آمریکا، اروپا، آسیا، آفریقا اشتراک می‌کنند و اگر در مسابقه‌های پیشتر به حیث مهمان فخری چمپیون و جایزه‌داران بازی‌های المپی مسابقه‌های جهانی اشتراک می‌کردند، این دفعه باشد به واسطه در چاره‌بینی امروزه جایزه‌داران و غالبان مسابقه‌های جهانی و المپی تشریف آوردند. بله، پس از چند لحظه دیگر اکنون دوستان عزیز و ارجمند در بالای گلیم دعوت می‌گردند دو ورزشگری که واقعا هر دو ورزشگران شناخته می‌باشند و تنگریف عبدالله یکی از چهره‌های سرشناسی گوشتنی جودوی ازبکستان میباشد که در وزن جمعی 100 کیلو هنرنمایی میکند و او قهرمان جهان باید به گوشتنی جودو میباشد. چنین دارنده جایزه بازی‌های المپی میباشد. اکنون این تنگریف عبدالله دعوت گردید و از تاجیکستان باشد. حسین نورانی تیزروی شما نخستین شده به میدان چمپیونی مطلق جهان، برنده مدال نقره بازی‌های المپی در سال 2008، استاد ورزشی درجه بین المللی از جمهوری ازبکستان عبدالله تنگریف از جمهوری ازبکستان دعوت شدند. او با لباس‌های سفید در اکران تیزروی شما از طرف چپ و حریف او اتم حسینف استاد ورزش از جمهوری تاجیکستان پوزمای را آغاز کردند. نماینده تاجیکستان با لباس‌های کبود است، نماینده ازبکستان با لباس‌های سفید. بله، اکنون ببینید چگونه امروز مردم تاجیک از این گونه پهلوان‌هایی که عظیم جوسه هستند، یعنی وزن گران دارند، چگونه با یک شور و شوق دستگیری میکنند و این با جانب دستی چپ گوشتین گرفتن، یعنی پرتاب حریف با قسمت یعنی دستی چپ یا پای چپ، این یکی از سبک‌های مخصوصی الان همین گوشتینگیری گران وزن ازبکستانی تنگریف می باشد که در دستی اول دیدیم موفق نشد و بعدا اکنون در دستی دوم ورزشگران تلاش دارند و ببینید اکنون داشتی گریبان و اکنون اینجا شاید از میانی حریف نسبتا از پشت حریف داشتن و بعدا همون حلوک یا حیله یا فند خود را اجرا کردن شاید با مقصد موافق تر باشد. به نظر شما چگونه است؟ بله، اینجا علاکه خیلی هم ماهرانه نماینده ازبکستان اصول غیر مقرر را استفاده کردند، ولی به این اصول فعلا از طرف رفیر مرکز نظریف نتیجه یوکو واگذاری شد. عبدالله تنگریف سال 1980 در ولایت سرخاندری جمهوری ازبکستان تولد شده است. چمپیونی 10 کاراته جمهوری ازبکستان از گوشتنی طرز جودو و چمپیونی مطلق جهان، همچنین برنده مدال نقره بازی‌های المپی در سال 2008. در بازی‌های ریو در ژنیرو باشد او به خاطر 5 نفر بهترین
паҳлавонони мусобиқа дар вазни мусобиқа. Инҷо боз як партофти дигар ва ин ипон аст. Ипон ин ба истилоҳи тоҷикӣ ҳалол аст. яъне варзишгар ҳарифашро ба ду шона бо фануни ғайримуқаррарӣ ҳаво дод ва ҳамин тариқ дар ин сабқат албатта мо довар нестем. Ба ҳар сурат ӯро мо табрик мекунем. Абдулло Тангириев ба даври навбатӣ рохат мегирад. бале ӯ тавонист ки дар ҳамон дақиқаи аввали хӯозмоӣ як юко ба даст биёрад ва баъдан дар талошҳои баъдӣ тавонист ки дар дӯстони арҷманд акнун дар майдон боз ду ҷавони қавитан, ду паҳлавони хело ҳам шинохта, яке аз ҷумҳурии Тоҷикистон Шоҳрух Амирхонов аз тарафи рост дар экрани телевизорҳои шумо бо либосҳои кабуд ва намояндаи Беларус устоди варзиши дараҷаи байналмилалӣ, ҷоизадори бисёр мусобиқаҳои байналмилалӣ Никита Ҷолиев бо либосҳои сафед. дар ин давр намояндаи Италия Гули Ино ва боз намояндаи дигари Тоҷикистон Фирдавс Назимов озод ҳастанд. баъди ин сабқат Сергей Прокин аз Россия, Ясир Ҳусейнов аз Покистон қувозмоӣ мекунанд. бояд гуфт ки дар мусобиқаи имрӯза чуне ки мо пештар арз кардем беҳтарин паҳлавонони ҷаҳон иштирок мекунанд ва садафсӯс инҷо ҳоло сабқат дар партер идома дорад ва ҳолати доштани ҳарифро намояндаи Беларус Никита Ҷолуев идома медиҳад ва баъди доштани 20 сония ӯ метавонад ғолибият ба даст биёрад ки ин дар куштини тарзи ҷудо маъмул аст. яъне хафа кардани ҳариф, доштани ҳариф, озор додани дасти ҳариф ин усулҳое ҳастанд ки ғайри партофтани ҳариф варзишгарро ба ғалаба меорад ва ҳамин тариқ ӯ тавонист ҳарифро 20 сония дорад ва дар ин сабқат албатта мо ҳоло довар нестем ва доварон эълон мекунанд. ба ҳар сурат ӯ комёб шуд. бале чунин ҳам шуд ва ҳамон усуле ки истифода кард ба ибораи маъмули ҷопонӣ ва ӯро аз якуми мегӯям ва дар ҳолатҳои такрор низ бори дигар мушоҳида мекунем ки чӣ гуна ба ин усул муваффақ шуд варзишгари Беларус. ҳамин тариқ намояндаи либосҳои сафед болои гилем даъват карда шуд. ин варзишгари кишвари ҷопон аст аз ватани ҷудо Куроӣ ва Таканобу ки бо ҳарифи тоҷикистонии худ Назриев Ҷумахон Назриев ёдовар мешавем ки яке аз паҳлавонони шинохтаи Тоҷикистон мебошад ва ӯ ҳамасола дар чемпионати ҷумҳурии Тоҷикистон ба ҷудо иштироки фаъол дорад. инчунин дар арафаи баргузории гӯштини миллӣ дар Тоҷикистон низ як ҳунару маҳорати ба худ хос нишон медиҳад ва бубинем ки ба ин чемпиони ҷадиди ҷопон чӣ кор мекарда бошад Назриев дар муқобили ин ватандори ҷудо. ва ин лаҳзаи аввали қувозмоӣ буд ва дар ин ҷо ин довари дараҷаи байналмилалӣ аст ки ин қувозмоиро ҳакамӣ мекунад ва боз ҳамон усулҳои партериро бубинед ки дар ин ҷо бештар аз ҷониби варзишгари ҷопонӣ қариб буд мавриди истифода қарор бигирад, аммо то ба охир нарасид. акнун Куроӣ ва Таканобу ки ӯ яке аз варзишгарони навкор дар риштаи ҷудо мебошад тибқи иттилои сардовари ин мусобиқа ва яъне дорандаи унвони чемпионӣ дар вазни гарон дар ҷопон дар ҳамин соли 2016 гардидааст. ва Ҷумахон Назриев ҳамон тавр ки иттилоъ дорем бубинед ин ҷо бештар фаъолият нисбат ба варзишгари ҷопонӣ аст. аммо Назриев хайрулло бошад дар мусобиқоти пурнуфузи ҳамон гӯштини миллӣ ва гӯштини ҷудо дар Тоҷикистон низ як дастовардҳои шоёни таҳсин дорад, аммо дар мавриди иштирок ва ҳунари ӯ дар мусобиқоти сатҳи байналмилалӣ чӣ гуфта метавонед шумо? бале аввалан намояндаи ҷопон ки бо либосҳои сафед қувозмоӣ дорад ва намояндаи Тоҷикистон бо либосҳои кабуд. Ҷумахон чанд бор аст ки дар мусобиқаҳои ҷумҳуриявӣ ва ин мусобиқа инҷо ҳоло як усули пеши пойро намояндаи ҷопон
تکنابی خیلی هم ماهرانه کوشش کردن ولی تا آخر موفق نشدن. او چمپیونی ژاپن در مسابقات دانشجویان سال 2016 و همچنین غالبی یک قطار مسابقه های بین المللی می باشد. او خیلی هم جوان است و پیش از این مسابقه ما با مربیان و اونایی که از ژاپن به تاجیکستان تشریف آوردن هم صحبت شدیم و این یکی از ورزشکاران امیدبخش این کشور است. نگفتن ماند که سال 2020 المپیاد نوبتی در ژاپن برگزار می‌گردد و این کشور کوشش می‌کند که حتمی باز یک نمود دیگر را در این بازی‌های المپی شامل کند که در سال 1964 که بازی المپی در این کشور برگزار گردیده بود، این بخش ورزش نمودی گشتنی طرز جودو را به برنامه بازی‌های المپی داخل کرده بودند و تا امروز این یکی از نمودهای دوست داشته مردم به حساب می رود. عموما در کشور ژاپن بیش از 500 مکتب‌های گوناگون جودو عمل می کند و همچنین در اینجا دانشکده مخصوصی جودو فعالیت می کند که در آن از تمام جهان دوستداران گوشنی اینجا ببینید چی پرتافتی زیبا این یپن است. پرتافتی خیلی هم عالی از طرف استادی گوشنی جودو، آن نفری که در حقیقت این نمود همچون نمود ملی در این کشور اعتراف شده است و نظریف که اصلاله نظریف ها است و تمام خانواده این پهلوان در حقیقت در گوشتین شغل می‌ورزند و او آینده باید باز افتخار کند که با چنین پهلوانی نامدار ژاپنی امروز رقابت کرد و خیلی هم خوب ایستادگی کرد. اکنون در اینجا نماینده ژاپن که با یک پرتافت زیبا موفق گردید، حالا از طرف داور حتمی غالب معلوم می‌گردد. با میدان دعوت کرده می شود براتوف زیارت شد تاجیکستان. دوستان ارجمند، حالا در اکران تلویزیون شما یکی از پهلوانان نامدار کشور استاد ورزشی درجه بین المللی زیارتشو براتوف پوزموی را آغاز کردند. او مقابل نماینده قزاقستان نورالینوف سبقت میکنند. نماینده قزاقستان با لباسهای کبود از طرف چپ در اکران تلویزیون شما. معلومات کریم خان شهر این مسابقه را ادامه دهید. بله، ما واقعا اطلاع داریم که در مرحله دوم جام پرزیدنت جمهوری تاجیکستان اوید با گشتنی طرز جودو همین براتوف بود که یکی از پهلوانان شناخته کشور عرب الشهابی رو با مغلوبیت دوچار کرد. او را از پیش رو برداشت و به مرحله فینالی راحت گرفته بود. این جایزه داری عموما مرحله دوم مسابقه جام پرزیدنت جمهوری تاجیکستان می باشد و اکنون بر مقابل یکی از حریفان نوباب قرار دارد این ورزشگری جمهوری قزاقستان. اما ببینید چگونه ورزشگران ما در حالت پرتر یک اشتباه ظاهر میکنند که همین فعالیت ورزشگران عموما کشور قزاقستان باشد یا ژاپن باشد، ما در مسابقات قبلی یا قوزمایی‌های قبلی نیز مشاهده کردیم که یکم برتری دارد و نورالینوف دورن که با لباس‌های کبود است ورزشگری قزاقستان، اون نیز یکی از چهره‌های شناخته میباشد در قزاقستان، اما او بیشتر در مسابقات کشورش در چمپیونات قزاقستان اشتراک کرده. او استاد ورزش است، نمود سامبو میباشد، یعنی در دو نوع ورزش اشتراکی فعالانه دارد. اکنون ببینید در اینجا اصولی لبی پای یا پشت پای حریف زدن رو استفاده میکنن بیشتر و در حالت قامت راستو اکنون ورزشگران گوشتین گرفته ایستادند. اما هنوز اینجا نظریف که داوری مرکز می باشد یا رفری در مرکزی گلیم یکون اشاره مخصوص نکردند، چون از دقیقه دوم این قوزموی نیز اگر
пушти сар шуда бошад ва ин усул чӣ бошад акнун партобе ки ҳеҷ уман ягон қобили қабул набуд. бале чун ба шикам буд аз ҷониби рефери марказ низ ҳисоб кардан намешавад ин партов. акнун дар ин ҷо дигар ҳайати комиссия ё реферино ки дар канори ин татами ё гилем қарор доранд як мунозира ҳам карданд, аммо натиҷаи аниқ ё дақиқ ҳамон шуд ки ин партоб бидуни имтиёз ба итмом расид. ва акнун дар талоши навбатӣ акнун мебинем оё ин ҷо метавон усули ҳалуки байни пойро дар ин ҷо мавриди истифода қарор дод варзишгари тоҷикистон зиёратшоҳ, аммо то ба охир нарасон. ва акнун дар навбати баъдӣ мебинем зиёратшоҳро аз гӯшаи ринг, аз канори ман татами мураббияш яъне ҳар гуна тавсияҳо нишон медиҳад ки яъне бештар ба самти пеш ҳаракат кард, яъне таҳти фишор бояд қарор дод, як навбат ҳуҷум кард ва дар ҳамон лаҳзае ки метавонад як мувозинатро як тараф кунад ҳариф, дар ҳамон лаҳза бояд яъне варзишгар ҳамон усули мавриди алоқаи хешро истифода кунад. акнун дар қувозмоиҳои имрӯза, дар рақобатҳои имрӯза, ин рақобат яке аз рақобатҳои тӯлонӣ шуд, чунки мо дар ду қувозмои қаблӣ тамошо кардем ки чӣ гуна варзишгарон дар ҳамон дақиқаи якуму дуюм тавонистанд бо истифода аз усулҳои маъмули гӯштини ҷудо ҷопон ҳарифони худро мағлуб кунанд, аммо ин шояд аз тӯлонитарин рақобат дар ин марҳилаи баргузории мусобиқаи ҷоми президенти ҷумҳурии тоҷикистон бошад. агар ба ин тариқ идома кунад ин рақобат, пас рефери марказ дар ин ҷо маҷбур мешавад ки бубинед акнун шояд шидои аввал дар ин ҷо пешниҳод карда шавад. ба ҳар ду варзишгар як шидоӣ дода шуд ва аз лиҳози шидоҳо як бар як аст. аммо ин дақиқаи охири қувозмоӣ аст дӯстони азиз. бубинед ҳудуди 50 сонияи дигар то анҷоми ин қувозмоӣ боқӣ мондааст, аммо ҳамон якшидоӣ агар ба ин натиҷа ё ба ин тартиб агар қувозмоӣ сурат бигирад, пас ҳамон голден скор ки дар гӯштини ҷудо ва ба ибораи дигар вақти тиллоӣ мегӯянд, ҳамон фаро хоҳад расид. аммо ин ҷо зиёратшоҳ имкон дорад ва ин юко аст дӯстони азиз. як юко акнун дода шуд ба варзишгари қазоқистон. ҳамин тариқ алакай варзишгари қазоқ пешгом шуд. дӯстони азиз, нуралинов даврен ки бо либосҳои кабуд ҳунарнамоӣ дорад ва пас аз 15 сонияи дигар акнун тақдири ғолиб дар ин ҷо муайян хоҳад шуд. ва мо дар ин ҷо бартарии алакай варзишгароне ки аз хориҷ ин ҷо ташриф оварданд мушоҳида кардем, чун дар ду қувозмои аввал маҳз онҳо ғолибият ба даст оварданд ва ин алакай қувозмои сеюм ё рақобати сеюм мебошад ки боз варзишгари дигари тоҷик алакай бубинед ин чӣ буд. дар ин ҷо вақт ба анҷом расид дӯстони азиз ва бо ҳамон як юко эҳтимол пас аз чанд лаҳзаи дигар дасти варзишгари қазоқистон Нуралинов даврен уман баланд бардошта шавад ва рефери марказ ба он ишора мекунад ки камарбанди уман Зиёратшоҳ Баротов бояд ба тартиб дароварда шавад ва ба ин тариқ пас аз чанд лаҳзаи дигар акнун ғолиб муайян хоҳад шуд. дар дақиқаҳои аввали қувозмоӣ дар воқеъ як талош, як ҷаҳду ҳаракати Зиёратшоҳро мо мушоҳида кардем, як кам суръати баланд ҳам аз худ зоҳир мекард, аммо дар натиҷа ин варзишгари қазоқистон даврен Нуралинов буд ки ғолибият ба даст овард ва пас аз чанд лаҳзаи дигар акнун дигар варзишгарон ба болои гилем ё татами даъват карда мешавад ки ҳамкасбам Раҳматшоҳ Обидов. дони арҷманд мухлисони сершумори варзиш, мо боз гузоришамонро аз шаҳри Ваҳдат аз чорумин даври мусобиқоти байналмилалӣ оид ба гӯштини тарзи ҷудо барои дарёфти ҷоми президенти ҷумҳурии Тоҷикистон дар соли 2016 манзури шумо мекунем. навакак сабқат миёни ду варзишгар
یکی از تاجیکستان زیارتشو براتوف، دیگری دایرن نورالینوف از قزاقستان برگزار گردید و ورزشگری قزاقستان در این سبقت پیروز شد. اکنون در اکران تلویزیون شما نماینده اوکراین استانیسلاف باندارینکا و فریدون جوراخونوف از تاجیکستان و اینجا پرتافتی ورزشگری اوکراین که خیلی هم زیبا بود با وزاری از طرف رفری مرکز با گذاری شد و حالا داشتن حریف اگر 20 ثانیه نماینده اوکراین حریفش را در پرتر در همین اصول یعنی با 2 شانه داشته تواند در اون وقت پیروزی به دست میارد. در حقیقت همچنین که پیشتر گفتیم در این مسابقه بهترین ورزشگران اشتراک دارند و اون بود که زیارتشو براتوف نسبت به حریفش در سبقت گذشته بسیار به خطاگی‌ها راه داد و از این خطاگی‌های او نماینده قزاقستان به طور وسیع استفاده کرده و در این سبقت ما استانیسلاف باندارینکا را که فعلا پیروز شدن تبریک میکنیم و حالا نماینده نپال و تاجیکستان دعوت شدند. نماینده نپال بر مقابل ورزشگری تاجیکستان اکنون بر رقابت خواهند پرداخت و این ورزشگری که با لباس‌های سفید می باشد این از نپال است. من لاما سوراو و حریف او یکی از چهره‌های سرشناسی ورزش تاجیک این از ولایت مختار کوهستان بدخشان می باشد فریاد شیخوف و ببینید این اصول که در همان لحظه های اول در ثانیه 20 این قوازمایی به وقوع پیوست ایپان به گذاری کردید و واخوری در واخوری های امروزه پیروزی اولی ورزشگران تاجیک به نام ورزشگری شناخته تاجیک شیخ و فریاد نوشته شد و او را تبریک میکنیم. او به مرحله بعدی راه خط گرفت. اکنون در اینجا اشتراکچی بازی های المپی با بالای گلم دعوت گردید که اکنون در ادامه هم صحبتی من رحمت شابید و برای شما معرفی میکند. در میدان گارسیا میندوزا اشتراکچی بازی های المپیاد ریو در ژانویه برزیلیا، عادل سفاروف استاد ورزش از جمهوری تاجیکستان با لباس‌های کبود، نماینده دولتی کوبا در بازی‌های المپی ریو د ژانویه 2016 سزاوار جای پنجم گردیده است. باید گفت که این ورزشگر مقابل نماینده تاجیکستان محمد مراد عبدالرحمانوف در بازی‌های ریو د ژانویه قوازمایی کرد و در 18 ثانیه آخری سبقت توانست با اصول پیش پای بر ورزشگری تاجیک محمد مراد عبدالرحمانوف ظفر یابد و همین طریق در جنبش عمومی این بازی‌ها مقام پنجم را کسب کرده است. عادل سفر باشد او خیلی هم جوان است و ولی به جوانی خود نگاه نکرده امروز مقابل چنین ورزشگرانی نامی برآمده است و عموما این دفعه در هیئت دسته تاجیکستان بیشتر جوانانی هستند که بار اول با چنین حریفانی نامداری جهانی قوازمایی میکنند. صد افسوس ما امروز در این میدان کامران شاه استاپیران، محمد مراد عبدالرحمانوف و باز دیگر پهلوانانی که می توانستند شرف کشورمان را حمایت کنند با سبب آنکه طول 4 سال خیلی هم در مشق‌های زیاد بودند، خسته شدند و خواستند چند ماه بعدی بازی المپی استراحت کنند و امید داریم که آنها در مسابقه آسیایی که بعدی چند ماه برگزار می‌گردد شرف کشورمان را حمایت خواهند کرد. همانا سبقت با تلاش‌های طرفین ادامه دارد ولی برتری ورزشگری کوبا گارسیا میندوزا در بعضی حالت‌ها و چشم می‌رسد اینجا حالا با سبب خطایی که ورزشگری کوبا در رفت سبقت راه داد برای همین هم از رفری مرکز از جمهوری اسلامی افغانستان آگاهی نخستینی به او داده می شود و همین طریق حالا او به هر صورت از لحاظ جسمانی نسبت به حریفش برتری دارد و از تاجیکستان حالا در این سبقت 25 نفر پهلوانان مقابل نمایندگان 16 کشور سبقت می کنند و فقط در یک آزمایی ورزشگر تاجیکستان فرهاد شیخانوف است که به تازگی سبقت کردند
غلبه به دست آورد و امید داریم که در قوزمایی من بعد نیز نمایندگان تاجیکستان مهارتی بلند نشان میدن، چون که در دور اول چند نفری آنها آزاد بودند و مثل فیردوس نازیموف، نظر محمد نظرف، ایرج جان محمدов، سنوبر شانبیف، دولتچوی غزلشو، این اون نفری هستند که در دوری نوبتی با غالبان دوری اول سبقت میکنند. همون دوری یکم در گروه های دیگر ادامه دارد. شیدو اکنون قوازمایی، در این قوازمایی 2 شیدو به نماینده تاجیکستان داده شده است و 1 شیدو به نماینده کوبا. تا فرجام سبقت 2 دقیقه و 13 ثانیه باقی مانده است. ورزشگر کوبا از روی چند آگاهی پیشرفت است، ولی این پیشرفت جزئی است. هر لحظه در تابلو میتواند نتیجه سبقت عوض شود. در این ورزشگاه زیبا که ما از کارگردان امروزه گزارش خواهش میکنیم که با شما نزدیکتر نشان دهند، بالای شاید 15-16 هزار مخلصان تشریف آوردن. مثل بازی فوتبال است، فقط در بازی فوتبال معمولا اینقدر تماشابینان تشریف میبرند، ولی امروز واقعا مسابقه این ساله نسبت به مسابقه های سال گذشته فرق میکند، چون که اولش این به 25 سالگی اسلحه دولتی جمهوری تاجیکستان بخشیده می شود، دومش این که بهترین پهلوانان جهان تشریف آوردند و شما در شبکه ورزش میمانید شاهدی بهترین قوازمایی ها میگردید، چون که امروز واقعا هم استادان بهترین جودوی جهان در این میدان سبقت میکنند. باز تلاش های ورزشگری تاجیک، ولی او به تیاری بعضا به هجوم میگذارد که این هجوم ها البته اینجا باز ببینید علاقه باز یک شیدوی دیگر. اکنون این سومین شیدو 100% ورزشگری کوبا پیشرفت شد و باید البته نماینده تاجیکستان تلاش کند، ولی او آیا موفق میگردد یا نمیگردد این را 1 دقیقه دیگر نشان میدهد. فعلا نماینده تاجیکستان نسبت به حریفش بیشتر آگاهی گرفته است. حالا هجوم نماینده کوبا، ولی به این فنون از طرف رفیق مرکز بها داده نمی شود، چون که البته هر سال تقریبا یا از یک بازی تا بازی دیگری المپی حتمی در نظامنامه گوشتنی جودو تغییرات های جدی به عمل می آیند، چون که این یگانه نمونه است از گوشتنی ها که در عالم امروز بیش از 20 میلیون آدمان در گروه های گوشتنی جودو مشق ورزی می کنند. آنهایی که به تازگی در شبکه ما پیوست شدند، نماینده کوبا گارسیا میندوزا با لباس های سفید است و نماینده تاجیکستان عادل سفرف با لباس های کبود است. تا اینجا حالا نماینده کوبا با سبب آنکه به رفت قوازمایی تاثیر کردن، برای همین هم او را از اشتراک یا خود نشستن در این سبقتی که فعلا دوام دارد خارج شد. برای همین هم اونایی که مربیانی که آماده می نشینند باید آرام شینند و به رفت مسابقه خلل نرسانند. همان سبقت ادامه دارد، ولی تا فرجام چند ثانیه دیگر و اینجا نماینده تاجیکستان نتوانست البته مقابل چین یک پهلوانی نامدار اون که او توانست ایستادگری کرد، این چند دقیقه واقعا برای او این غلبه است و او باید حتمی در یاد اگر اون گوشتنگیری خوب شود حتمی در آینده که خیلی جوان است باز باید میاد که او مقابل چنین یک پهلوانی نامدار جهان گارسیا میندوزا از کوبا قوازمایی کرده است. خودش قوازمایی مقابل چنین پهلوانان این افتخار است. گلی بیاد با گارسیا میندوزا کوبا. همین طریق گارسیا میندوزا به دور نوبتی راه خط میگیرد. میدویدوف ویکتور روسیا عبداللهیف شمشاد تاجیکستان.
اکنون دوستان عزیز و ارجمند، این دو ورزشگری که همکنون بالای گلم دعوت کرده شدند با لباس‌های سفید، نماینده فدراسیون روسیه مدویدف ویکتور و حریف او نماینده یا ورزشگر از جمهوری تاجیکستان شمشاد عبداللهیف می باشد و این مدویدف ویکتور که با لباس‌های سفید می باشد استاد ورزشی فدراسیون روسیه اوید به زودو و سامبو می باشد. این چونین جایزه‌داری سامبو میانی جوانان در سال 2011 می باشد و غالبی جام اروپا اوید به سامبو میانی جوانان در 23 سالگی سال 2015 هم گشته است و سال 2012 و 2015 در مسابقات عموما چمپیونات سامبو فدراسیون روسیه پیوسته نتیجه خوب و چشمرس نشان می‌دهد و همین است که او علاقه چون به صفت استادی عموما فدراسیون روسیه اوید به نمودهای ورزشی سامبو و جودو دانسته شده است. اکنون بر مقابل ورزشگری که بیشتر در چمپیونات تاجیکستان اوید به گشتین ملی و جودو برگزار می‌گردد، این عبدالله شمشاد که با لباس‌های کبود هنرنمایی کرده است مقابلت دارد و ببینید این پهلوان تاجیک چگونه با یک اصول پشت پای حریف زده و بعدا او را یکم فشار دادن چگونه اصول را خوب اجرا کرد و با این ترتیب این ایپان بهاگذاری گردید و علاقه پیروزی دویمی ورزشگران تاجیک نه این وزری بود دوستان عزیز، اما وزری هم این برادر ایپان است در جودو همین خیلی میگویم بعضی از کارشناسان و در صورت 3 دقیقه دیگر یعنی داشته ایستادن یعنی با اصول تاکتیکی اگر گذرد ورزشگر تاجیک پس میتواند که غالبیت با همون یک اصول وزری که دارد عبداللهیف به دست بیارد و امروز مدویدف که در دو رشته ورزش علاقه یک کسبیت دارد ورزشگر شناخته می باشد در فدراسیون روسیه، اما امروز دیدیم که در همون دقیقه دوم قوازمایی چگونه یک امکانیت بسیار قلای و یک فرصتی که برای ورزشگر تاجیک شمشاد دست داد همون و باز علاقه این وزر دوم هم باشد دوستان عزیز ایپان می شود چون که دو وزر پای در پای ایپان خواهد شد. اگر ایپان باشد پس 110 امتیاز نصیب ورزشگر تاجیک و اکنون در اینجا داور یک نوع اشتباه کرد چون و یعنی گمان داشت که ورزشگر غالب از جانب دستی راستش است، اما نه این ورزشگر غالب از جانب دستی چپی بود و این طریق ورزشگر تاجیک عبداللهیف شمشاد توانست که دومی پیروزی ورزشگران تاجیک را در اینجا رقم بزند و پس از چند لحظه دیگر ورزشگران و دیگر نماینده ها دعوت کرده می شوند. نماینده آذربایجان جایزه‌داری مدال نقره در دولت آذربایجان. و دوستان عزیز اکنون این جفته که هم اکنون دعوت گردید نماینده آذربایجان شهوردیف رافائیل و نماینده تاجیکستان نایموف برود این ورزشگران ببینید ورزشگر تاجیک یکم نسبتا قامتی پستر داشته باشد هرچند نسبت به ورزشگر حریفش ولی ما در اینجا تماشا کردیم که در همون لحظه های اول قوازمایی ورزشگر آذربایجان علاقه یک یوکو گرفت با وجود آنکه یک شیدو دارد. نایموف برود شهوردیف رافائیل این رافائیل ورزشگر آذربایجان باید اطلاع داد که یکی از ورزشگران موفق هم هست در آذربایجان. او از سال 2006 شروع کرده پیوسته در مسابقات پرنفوذ یک دستاورد شایان تحسین دارد. او در چمپیونات آذربایجان در سال 2006 نخستین شده با گرفتن مقام سیوم مشرف شده است و بعدا در سال 2007 نیز همین مقام را اشغال کرده است. در سال 2008 نیز
зинаи сеюм дорад. Акнун бубинед чӣ гуна дар инҷо як усуле ки бештар тариқи фишор овардан бар муқобили варзишгари тоҷик мехост мавриди истифода қарор диҳад, вале муваффақ нашуд. акнун ин Барод Наимов яке аз варзишгароне ҳаст ки яъне таҷрибаи иштирок дар мусобиқоти пурнуфузи осиёиву ҷаҳониро надорад ва ӯ ҷоизадор дар чемпионати ҷумҳурии Тоҷикистон мебошад. оид ба ҷудо инчунин дар гӯштини миллӣ низ фаъолияти хуб дорад ва дар соли 2014 ҳамон тавр ки гуфтем дар чемпионати ҷумҳурии Тоҷикистон ҷоизадор шудааст ва дар ҳамон марҳилае ки қуввозмоиро бохтааст бар муқобили ҳамон варзишгари шинохтаи тоҷик Муҳаммадмурод Абдурраҳмонов мебошад. ва акнун ин Рафаэл аст ки дар инҷо ман зери фишори варзишгари тоҷик қарор дорад, як нав аз усулҳои ҳариф гурехт ва варзишгари Озарбойҷон Рафаэл дар соли 2008 яке аз дастовардҳои хубаш ҳамон мақоми ҳафтум дар ҷоми ҷаҳон мебошад ки дар кишвари ӯ дар Озарбойҷон баргузор гардида буд ва ҳудуди 2.5 дақиқаи дигар то анҷоми ин қуввозмоӣ боқӣ мондааст. варзишгари Озарбойҷон ҳамоно бо як юко пешгоҳ мебошад. боз усул ё фанҳои худро дар инҷо бидуни натиҷа ба анҷом расонид ва Раҷабов Ризқиддин ки мураббии варзишгари тоҷик мебошад, Барод Наимов яъне қаблан низ ба мо иттилоъ дод ки Барод Наимов таҷрибаи умуман аввалинаш аст ки дар чунин як мусобиқоти пурнуфуз бар муқобили ин гуна варзишгарони пурқувват яъне рақобат мекунад. яъне аввалин бор аст ки яъне таҷриба меандозад, аммо дар инҷо аллакай ӯ метавон гуфт ки як зина қафо аст, яъне аммо иҷо усули ҳаллуки байни пойро агар мавриди иҷро хубтар қарор медод, шояд ҳамон як юкое ки аз ба ҳарифаш дода буд, ҳамон юкоҳо баробар мешуд ва баъдан метавон гуфт ки як нав рақобат ранги дигар мегирифт. акнун дар лаҳзаҳои охир ин аллакай дақиқаи чоруми қуввозмоӣ мебошад ва дар умуман берун аз мурабба дар инҷо аллакай шидои дуюм ба варзишгари Озарбойҷон дода шуд. аллакай ду шидо дорад варзишгари Озарбойҷон бо вуҷуди он ки як юко низ ба ӯ дар дақиқаи аввали қуввозмоӣ лоиқ донистанд ва ҳамон як юкое ки варзишгари Озарбойҷон дорад метавон гуфт ки он ду шидоро барҳам мезанад. ва дар инҷо фаъолияти варзишгари тоҷикро ин Назриев довари марказ ипон баҳогузорӣ кард. ҳамин тариқ аллакай сеюмин пирӯзии варзишгарони тоҷик ба ин варзишгаре ки аллакай навкор буд дар риштаи варзиши ҷудо Барод Наимов насиб гардид ва пирӯзӣ муборак бошад. ин пирӯзие аст ки шояд дар карьераи варзиши ин варзишгари тоҷик нахустин пирӯзӣ бошад дар мусобиқоти сатҳи байналмилалӣ. ҳамин тариқ ин шуру шавқ ва нидои пурҳарорати мухлисон ки дар варзишгоҳи марказии шаҳри Ваҳдат қарор доранд аз дастгирии варзишгари тоҷик дарак медиҳад ва пас аз чанд лаҳзаи дигар акнун дигар варзишгарон даъват мегарданд ба маркази гилем. Терпицкий, Владислав, Беларус, Расулов, Худобахш, Тоҷикистон. дӯстони арҷманд, мухлисони сершумори гӯштини тарзи ҷудо, мо гузоришамонро аз даври чоруми мусобиқоти байналмилалӣ барои дарёфти ҷоми президент ҷумҳурии Тоҷикистон дар соли 2016 аз шаҳри Ваҳдат манзури шумо мекунем. ҳоло дар экрани телевизори шумо намояндаи Беларус бо либосҳои сафед Владислав Терпицкий ва намояндаи Тоҷикистон Худобахш Расулов бо либосҳои кабуд. қомати намояндаи Беларус нисбатан баландтар ва вазнаш зиёдтар аст. Худобахш бошад қоматаш пасттар ва вазнаш низ чанд кило фарқ мекунад. вале албатта имрӯз чуне ки Шамшод Абдуллоев пештар ҳунарнамоӣ кард, он нафаре ки хуб заҳмат кашидааст, новобаста ба вазн қаду қомат метавонад дар чунин сабқатҳо пирӯз бигардад. вале инҷо ҳоло
ورزشگری بلاروس یک کمی موفق بود ولی این فنون رو تا آخر رسانده نتوانست. ورزشگران تاجیک که امروز چندین سبقت گذراندند، انیخترش 11 آزمایش شده است. الکی در 2 سبقت پیروز شده به دور نوبتی را خط گرفتند و در خط اونایی که امروز از تاجیکستان به قسم فینالی را خط میگیرند، یعنی اونها یکی از بهترین ها هستند، چون که در مسابقه امروزه چون که پیشتر عرض کردیم بهترین پهلوانان جهان اشتراک دارند و اونایی که واقعا گوشتین رو دوست می‌دارند، غالب 2 کاراته و جایزه‌دار چند کاراته این مسابقه محمد مراد عبدالرحمانوف بعد بازی‌های المپی اشتراک نکرد و چون که او طول 4 سال همه روزه 3-4 مرتبه مشق کرده است و دیروز در صحبت به ما ابراز نظر کردند که او واقعا خیلی هم خسته شده است و امروز او آمادگی خود را به چمپیونات آسیا ادامه میدهد. اکنون همون سبقت ادامه دارد با تلاش‌های هر دو ورزشگر، ولی ورزشگری تاجیکستان با تناسب نه چندان کلان نسبت به حریفش پیشرفت است، چون به حریفش ولادیسلاو کرپیتسکی رفری مرکز آگاهی داده بود ولی فعلا نتیجه ها برابر شدند. به هر دو ورزشگر هم آگاهی داده شد و همین طریق باید اکنون نماینده تاجیکستان خیلی هم تلاش کند خدای بخش رسولوف با لباسهای کبود در اکرانی تلویزیونی شما. دقیقه به دقیقه مخلصان در ورزشگاه شهر وحدت بیشتر میگردند و این البته از آن شهادت میدهد که دوستداران گوشتنی طرز جدا در کشور ما خیلی هم زیادند و شما امروز در شبکه ورزش بمانید شاهدی بهترین آزمایش‌های گوشتنی طرز جدا در سال 2016 میگردید. از تاجیکستان شرفی کشورمان را پهلوان معروف مملکت سجلال سعیدوف، قربانعلی دادخانوف، خورشید مجیدوف که برنده مدال برنجی چمپیونات جهان بین نورسان می باشد و همچنین فرهاد رحیموف اشتراکچی چندین مسابقه های بین المللی و جایزه‌داری مسابقه های آسیایی می باشد، ابوبکر زاهیروف و باز 14 نفر دیگر که فعلا هنرنمایی دارند و شمشاد میانی این پهلوانان از همه هنری والا نشان داد و او غلبه اولین را در سبقت امروزه کامیاب شد. تا فرجام بالا 1 دقیقه وقت مانده است و در این سبقت فعلا ورزشگری بلاروس یک کمی پیشرفت است. البته وزنی و قامتی و نسبت ورزشگری ما خیلی هم فرق میکند، ولی اکنون اون نفری که در این مسابقه اشتراک میکند حتمی البته از قوای نیروی خود باوری دارد که مقابل چنین پهلوانان نامدار هنرنمایی کرده میتواند. برای همین هم امروز خدا بخش نیست کوشش دارد که در این سبقت موفق باشد. تا فرجام ثانیه‌های به شمار باقی ماندند. ورزشگر بلاروس 1 آگاهی دارد، ورزشگر تاجیکستان 2 آگاهی. یعنی از روی نتیجه این آگاهی ها میتوان گفت که ورزشگر بلاروس پیشرفت است. سال به سال در کشور مرکزهای گوشتنی طرز جدا زیاد می شوند. فقط در شهر دوشنبه در چند سال اخیر الکی 10 مرکزهای گوشتنی طرز جدا در خود را برای دوستداران این بخش زیبای ورزش باز کرده است و امید داریم که در بازی‌های سال 2020 2 نفر نه 3 نفر نه بلکه باید 7 نفر نمایندگان تاجیکستان صاحب راه خط شوند، چون که
امروز در کشور چندین هزار نورسان و جوانان در این بخش زیبای ورزش شغل می‌ورزند. حالا تلاش‌های ورزشگری بلاروس بود که فعلا موفق نشد. تا فرجام بله وقت تمام شد. هر دو ورزشگر هم خیلی هم کوشش کردند ولی تقریبا قوه ها برابر بودند چون که از اون امکاناتی که هر دو ورزشگر هم داشتند تا آخر استفاده برده نتوانستند. بیشتر پهلوان ما کوشش میکنند که سری پا خوب گوشتین گیرند ولی در بعضی حالت ها در پارتر به خطاگی راه میدهند و این باعث مغلوبیت آنها میگردد و همین طریق نماینده بلاروس در این سرکار ولادیسلاو غلبه به دست میارد و به دور نوبتی راحت میگیرد. زائیروف ابوبکر تاجیکستان، حسامدینوف محسین ازبکستان. ازبکستان معروف هستند. ابوبکر زائیروف با لباسهای سفید استادی ورزش از جمهوری تاجیکستان و محسین حسامدینوف استاد ورزشی درجه بین المللی جایزه‌دار و غالب بسیار مسابقه‌های آسیایی و جهانی می باشد و این یکی از سبقت‌های مرکزی مسابقه امروزه به حساب می رود چون که ابوبکر نیز سالهای قبلی در بسیار مسابقه‌های جمهوریوی و مسابقه‌های جشن‌های ملی مهارت بلندی کسبی نشان داده با گرفتن جایزه‌های فخری نائل شده است. حسامدینوف نیز در بسیار مسابقه‌های تاجیکستان بسیار اشتراک کرده است و امروز آن ورزشگر میتواند موفق باشد که از امکانیت‌ها خوبتر و بهتر استفاده میکند. حالا سبقت در پارتر ادامه دارد و اینجا حالا اصول خفه کردن حریف از طرف ورزشگری ازبکستان محسین حسامدینوف و همین طریق او در این سبقت ابوبکر فعلا در وضعیت خیلی هم ناگوار افتیدند و همین طریق حالا رفری مرکز بله پیش از مهلت او غالبیت به دست آورد و همین طریق به دور نوبتی راحت میگیرد. اکنون حالا همکار ما کریم خان بیگماتov گزارش را ادامه خواهند داد. بله دوستان عزیز اکنون این نامی که با یک اومن در بوسنیا و گرسگوینا توانسته که در چمپیونات جهان برنده مدال برنجی بگردد و همین طریق بار دیگر استاد درجه بین المللی بودن او باید به استاد درجه بین المللی و سمبو بودنش نیست در اینجا ذکر گردید و خورشید مجیدوف بر مقابل ورزشگر افغانستان منصور سروری قوازمایی کرده ایستاده است و ببینید این لحظه های اول قوازمایی است که در اینجا رفری مرکز در اینجا اشاره میکند که این پرتافت ایپانی 100% است و پیروزی پنجم ورزشگران تاجیک در مرحله پنجم مسابقه بین المللی جام پرزیدنت جمهوری تاجیکستان اوید بجودو با نام ورزشگر جوان تاجیک خورشید مجیدوف ثبت گردید و او واقعا توانست که در همان ثانیه سیوم این قوازمایی با یک اصول بسیار زیبا با یک اصول سری کتف توانست که حریف افغانستانی خود اشتراکچی بازی‌های المپی سال 2016 ریو د ژانیرو را از پیش رو بردارد و به مرحله بعدی راه بگیرد. اکنون دیگر ورزشگران به میدان دعوت می‌گردند و یادآور می‌شویم که از قزاقستان و جمهوری اسلامی ایران اکنون ورزشگران به بالای گلیم خوانده شدند و در عین هنرنمای آنها به شما اطلاع خواهیم داد. اکنون قوازمایی شروع گردید دوستان عزیز. پاک سرگی که در شهر
астана ба дунё омадааст. ӯ бештар дар ҳамон мусобиқоте ки бештар дар қазоқистон доир мегардиданд, дар ҳамон мусобиқот иштирок карда, яъне дастовардҳои варзишӣ дорад ва акнун бар муқобили яке аз варзишгарони шинохтаи ҷумҳурии исломии Эрон, паҳлавони ҷаъфар қуввозмоӣ дорад. паҳлавони ҷаъфар бо либосҳои кабуд мебошад ва дар мавриди паҳлавони ҷаъфар ки мураббияш қаблан низ иттилоъ дода буд, яке аз варзишгарони шинохта ки қаблан ба дигар навъи варзиш яъне машғул буд, дар ҳамон навъи варзиши миллии эрониҳо ки як нав бубинед, ин паҳлавонӣ буд ки дар ҳамон сонияҳои аввали қуввозмоӣ, аниқтараш дар 46 сонияи қуввозмоӣ тавонист ки бисёр бо як усули зебо бар ҳарифаш ғолибият ба даст овард. ҷаъфар паҳлавонӣ тавонист ки нахустин қуввозмоии худро бо пирӯзӣ пушти сар кунад. яке аз варзишгарони умуман пурқуввати қазоқистон Сергей Пакро аз пеши рӯ бардошт ва ба марҳилаи баъдӣ роҳ хат гирифт. Лопарчио Ҷулиано, Италия. дӯстони арҷманд, боз мо гузоришамонро аз шаҳри ваҳдат аз даври чоруми мусобиқаи байналмилалӣ оид ба куштини тарзи ҷудо барои дарёфти ҷоми президенти ҷумҳурии Тоҷикистон дар соли 2016 манзури шумо мекунем. воқеан ҳам имрӯз дар шаҳри ваҳдат ҷашни ҷудо аст, зеро беҳтарин ситораҳои куштини олам имрӯз дар ин майдон куштин мегиранд. ҳоло дар экрани телевизори шумо чемпиони мутлақи ҷаҳон, барандаи медали нуқраи бозиҳои олимпӣ дар соли 2008 Абдулло Тангириев аз ҷумҳурии Ӯзбекистон бо либосҳои сафед дар экрани телевизори шумо. ҳарифи ӯ ҷоизадор ва ғолиб бисёр мусобиқаҳои байналмилаливу аврупоӣ Лопаричо Гулаино аз Италия. сабқат дар даври дуввум идома дорад ва дар даври якум Абдулло Тангириев пеш аз муҳлат ба варзишгари тоҷик Атам Ҳусейнов ғолибият ба даст овардааст. намояндаи Италия бошад, дар даври якум озод буд ва ӯ барои ҳамин ҳам хело ҳам бо нерӯи қувваи зиёд дам ба дам ба ҳуҷум мегузарад. ин аз он шаҳодат медиҳад ки ӯ ба мусобиқаи имрӯза хело ҳам хуб омода шудааст, вале вазни паҳлавонон хело ҳам фарқ мекунад ва Абдулло Тангириев ки 35 сол дорад, соли 1980 таваллуд шудааст, дар майдони куштин малакаи хело ҳам зиёд касб кардааст ва ӯ дар бозиҳои Рио де Жанейро ба қатори 5 нафар беҳтарин паҳлавонони ин мусобиқоти бонуфузи соли 2016 шомил шудааст. дақиқаҳои аввали қуввозмоӣ ҳарду варзишгарам кӯшиш мекунанд ки тарафҳои заифу қавии якдигарро пайдо кунанд. маъмулан инҷо бубинед, усули пешипойро моҳирона бо давр додани ҳариф устоди куштини ҷаҳон Абдулло Тангириев феълан хело ҳам моҳирона иҷро кард. як каме боз агар бештар шояд қувва масраф мекард, ҳатмӣ муваффақ буд, вале хело ҳам зебо буд ва ин боиси омӯзиш аст. ва инҷо як чанд соние бояд боздошт мешуд, яъне он доште ки феълан Тангириев анҷом дод то охир расонда натавонист. ӯ ҳамчунин ғолиби чандин каратаи мусобиқотҳои ҷаҳонӣ дар куштини кураш мебошад. Абдулло Тангириев он паҳлавоне аст ки чандин сол кишвари Ӯзбекистонро дар мусобиқаҳои байналмилалӣ маърифӣ кардааст. ҳарифаш намояндаи Италия бошад. ӯ нисбатан ҷавон аст ва дар мусобиқоти соли 2016 Италия мақоми севумро ба даст овардааст ва ӯ ҳоло талош дорад барои ба ҳайати дастаи мунтахаби Италия шомил шудан ва иштирок дар бозиҳои олимпиадаи соли 2020. ва инҷо хастагии феълан Тангириев эҳсос мегардад ва аз ин имкониятҳо кӯшиш дорад ки варзишгари Италия истифода кунад. вале феълан
ягон варзишгар натиҷаи ба даст навардааст ва дар ягон усул муваффақ нашудааст ва барои ҳаминам вақт ки то фарҷом беш аз 1 дақиқа вақт мондааст ғолибро маълум мекунад. ҳоло бозе ҳам талошҳои варзишгари Италия ва партофти зебои Тангриев. бубинед اون نیروی قوه جوانی که ورزشگر ایتالیا داشت مقابل اون ملکه و اون تکنیک و تاکتیکی که عبدالله تنگریف و این بود که فعلا با یک اصولی خیلی هم زیبا توانست حریف رو مهرانه هوا دهد. تنگریف عبدالله ازبکستان و همین طریق عبدالله تنگریف در دوری دوم نیز غلبه به دست می‌آورد و به دور نوبتی راحت می‌گیرد. فیردوس تاجیکستان، ژولودوف نیکیتا بلاروس. دوستان ارجمند مخلصان سرشماری گوشتین باز در میدان قوازمایی آغاز گردید و حالا همکاری ما کریم خان بیگماتов این گزارش را منظوری شما خواهند کرد. مرحمت. بله یادوار میشیم که در طور است که طی سالهای اخیر در واقع گوشتنی طرز جودو در تاجیکستان رو بر روش نهاده است و این مرحله چهارم مسابقه بین المللی جام پرزیدنت جمهوری تاجیکستان که همکنون به حکم عنعنه در آمده است یکی از مسابقات پرنفوذ میتوان گفت که در قاره آسیا خواهد بود. پس از چند لحظه دیگر ورزشگرانی که با بالای گلیم یا روی تاتامی دعوت می‌گردند برای شما معرفی میکنیم و از تماشای هنر و مهارت ورزشگرانی که در وزن مطلق یعنی در وزن جمعی 100 کیلو تا 100 کیلو هنرنمایی میکنند ما و شما واقف خواهیم گشت. طوری که از فدراسیون گوشتنی طرز جودوی جمهوری تاجیکستان معلومات دادند این مسابقه شروع از سال 2013 در کشور باری چهارم است که برگزار می‌گردد و 3 مرتبه این مسابقه در پایتخت وطنمان شهر دوشنبه دایر شده است. به اطلاع منبع در این مسابقه اشتراک نمایندگان بیش از 17 دسته در نظر است و این مسابقه یکی از بزرگترین چهاربینی‌های کشورمان در سال 2016 بعدی بازی‌های المپی، بازی‌های آسیایی، مسابقه‌های جهانی به حساب می‌رود. زیرا بهترین ورزشگران از قطعه‌های آمریکا، اروپا، آسیا، آفریقا اشتراک می‌کنند و اگر در مسابقه‌های پیشتر به حیث مهمان فخری چمپیون و جایزه‌داران بازی‌های المپی مسابقه‌های جهانی اشتراک می‌کردند این دفعه باشد به واسطه در چهاربینی امروزه جایزه‌داران و غالبان مسابقه‌های جهانی و المپی تشریف آوردند. بله پس از چند لحظه دیگر اکنون دوستان عزیز و ارجمند در بالای گلیم دعوت می‌گردند دو ورزشگری که واقعا هر دو ورزشگران شناخته می‌باشند و تنگریف عبدالله یکی از چهره‌های سرشناسی گوشتنی جودوی ازبکستان میباشد که در وزن جمعی 100 کیلو هنرنمایی میکند و او قهرمان جهان باید با گوشتنی جودو میباشد. این چنین دارنده جایزه بازی‌های المپی میباشد. اکنون این تنگریف عبدالله دعوت گردید و از تاجیکستان باشد. حسین نورانی تلویزیون شما نخستین شده با میدان چمپیونی مطلق جهان برنده مدال نقره بازی‌های المپی در سال 2008 استاد ورزشی درجه بین المللی از جمهوری ازبکستان عبدالله تنگریف از جمهوری ازبکستان دعوت شدند. او با لباس‌های سفید در اکران تلویزیون شما از طرف چپ و حریف او اتم حسینوف استاد ورزش از جمهوری تاجیکستان پوزمای را آغاز کردند. نماینده تاجیکستان با لباس‌های کبود است، نماینده ازبکستان با لباس‌های سفید.
бале акнун бубинед чӣ гуна имрӯз мардуми тоҷик аз ин гуна паҳлавонҳое ки азимҷуса ҳастанд яъне вазни гарон доранд чӣ гуна бо як шуру шавқ дастгирӣ мекунанд ва ин ба ҷониби дасти чап гӯштин гирифтан яъне партоби ҳариф ба қисмати яъне дасти чап ё пои чап ин яке аз сабкҳои махсуси ана ҳамин гӯштингири гаронвазни ӯзбекистонӣ тангриф мебошад ки дар дасти аввал дидем муваффақ нашуд ва баъдан акнун дар дасти дуюм варзишгарон талош доранд ва бубинед акнун дошти гиребон ва акнун инҷо шояд аз миёни ҳариф нисбатан аз пушти ҳариф доштан ва баъдан ҳамон ҳалук ё ҳила ё фанди худро иҷро кардан шояд ба мақсад мувофиқтар бошад. ба назари шумо чӣ гуна аст? бале инҷо аллакай хеле ҳам моҳирона намояндаи ӯзбекистон усули ғайримуқаррирро истифода карданд, вале ба ин усул феълан аз тарафи рефери марказ назриф натиҷаи юко боҳгузорӣ шуд. абдулло тангириев соли 1980 дар вилояти сурхандарёи ҷумҳурии ӯзбекистон таваллуд шудааст. чемпиони даҳкаратаи ҷумҳурии ӯзбекистон аз гӯштини тарзи ҷудо ва чемпиони мутлақи ҷаҳон, ҳамчунин барандаи медали нуқраи бозиҳои олимпист дар соли 2008 дар бозиҳои рио де жанейро бошад. ӯ ба қатори 5 нафар беҳтарин паҳлавонони мусобиқа дар вазни вазнин инҷо боз як партофти дигар ва ин ипон аст. ин ба истилоҳи тоҷикӣ ҳалол аст. яъне варзишгар ҳарифашро ба ду шона бо фанони ғайримуқаррарӣ ҳаво дод ва ҳамин тариқ дар ин сабқат албатта мо довар нестем, ба ҳар сурат ӯро мо табрик мекунем. абдулло тангириев ба даври навбатӣ рохат мегирад. бале ӯ тавонист ки дар ҳамон дақиқаи аввали қувозмоӣ як юко ба даст биёрад ва баъдан дар талошҳои баъдӣ тавонист ки дар дӯстони арҷманд акнун дар майдон боз ду ҷавони қавитан, ду паҳлавони хеле ҳам шинохта, яке аз ҷумҳурии тоҷикистон шоҳрух амирхонов аз тарафи рост дар экрани телевизорҳои шумо бо либосҳои кабуд ва намояндаи беларус устоди варзиши дараҷаи байналмилалӣ ҷоизадори бисёр мусобиқаҳои байналмилалӣ Никита Ҷолиев бо либосҳои сафед. дар ин давр намояндаи Италия Гули Ино ва боз намояндаи дигари Тоҷикистон Фирдавс Назимов озод ҳастанд. баъди ин сабқат Сергей Прокин аз Россия, Ясир Ҳусейнов аз Покистон қувозмоӣ мекунанд. бояд гуфт ки дар мусобиқаи имрӯза чуне ки мо пештар арз кардем беҳтарин паҳлавонони ҷаҳон иштирок мекунанд ва садафсус инҷо ҳоло сабқат дар партер идома дорад ва ҳолати доштани ҳарифро намояндаи Беларус Никита Ҷолуев идома медиҳад ва баъди доштани 20 сония ӯ метавонад ғолибият ба даст биёрад ки ин дар гӯштини тарзи ҷудо маъмул аст, яъне хафа кардани ҳариф, доштани ҳариф, озор додани дасти ҳариф. ин усулҳое ҳастанд ки ғайри партофтани ҳариф варзишгарро ба ғалаба меорад ва ҳамин тариқ ӯ тавонист ҳарифро 20 сония дорад ва дар ин сабқат албатта мо ҳоло довар нестем ва доварон эълон мекунанд. ба ҳар сурат ӯ комёб шуд. бале чунин ҳам шуд ва ҳамон усуле ки истифода кард ба ибораи маъмули ҷопонӣ ва ӯро асякоми мегӯям ва дар ҳолатҳои такрор низ бори дигар мушоҳида мекунем ки чӣ гуна ба ин усул муваффақ шуд варзишгари беларус. ҳамин тариқ намояндаи либосҳои сафед болои гилем даъват карда шуд. ин варзишгари кишвари ҷопон аст аз ватани ҷудо Куроӣ ва Таканобу ки бо ҳарифи тоҷикистонии худ Назриев Ҷумахон Назриев ёдовар мешавем ки яке аз паҳлавонони шинохтаи Тоҷикистон мебошад ва ӯ ҳамасола дар чемпионати ҷумҳурии Тоҷикистон оид ба ҷудо иштироки фаъол дорад. инчунин дар арафаи баргузории гӯштини миллӣ дар Тоҷикистон низ як ҳунару маҳорати ба худ хос нишон медиҳад ва бубинем ки ба ин чемпиони ҷадиди ҷопон чӣ кор мекарда бошад Назриев дар муқобили ин ватандори ҷудо.
و این لحظه اول خوزموی بود و در اینجا این داور درجه بین المللی است که این خوزموی رو حکمی میکند و باز همون اصول های پرتری رو ببینید که در اینجا بیشتر از جانب ورزشگر ژاپنی قریب بود مورد استفاده قرار بگیرد اما تا به آخر نرسید. اکنون کوروی و تاکانوبوکی او یکی از ورزشگران نوکار در رشته جودو می باشد طبق اطلاع سرداور این مسابقه و یعنی دورنده عنوان چمپیونی در وزن گران در ژاپن در همین سال 2016 گردیده است و جمعخان نظریف همونطور که اطلاع داریم ببینید اینجا بیشتر فعالیت نسبت به ورزشگر ژاپنی است اما نظریف خیرالله باشد در مسابقات پرنفوذی همون گوشتین ملی و گوشتین جودو در تاجیکستان یک دستاوردهای شایان تحسین دارد اما در مورد اشتراک و هنر او در مسابقات سطح بین المللی چی گفته میتوانید شما؟ بله اولا نماینده ژاپن که با لباسهای سفید قوزموی دارد و نماینده تاجیکستان با لباسهای کبود جمعخان چند بار است که در مسابقه های جمهوریوی و این مسابقه اینجا حالا یک اصول پیشی پای را نماینده ژاپن تاکانوبی خیلی هم ماهرانه کوشش کردن ولی تا آخر موفق نشدن. او چمپیونی ژاپن در مسابقات دانشجویان سال 2016 و همچنین غالبی یک قطار مسابقه های بین المللی می باشد. او خیلی هم جوان است و پیش از این مسابقه ما با مربیان و اونهایی که از ژاپن به تاجیکستان تشریف آوردن هم صحبت شدیم و این یکی از ورزشگران امیدبخش این کشور است. نگفته نماند که سال 2020 المپیاد نوبتی در ژاپن برگزار می‌گردد و این کشور کوشش می‌کند که حتمی باز یک نمود دیگر را در این بازی‌های المپی شامل کند که در سال 1964 که بازی المپی در این کشور برگزار گردیده بود این بخش ورزش نمودی گوشتنی طرزی جودو را به برنامه بازی‌های المپی داخل کرده بودند و تا امروز این یکی از نمودهای دوست داشته مردم به حساب می رود. عموما در کشور ژاپن بیش از 500 مکتب‌های گوناگون جودو عمل می کند و همچنین در اینجا دانشکده مخصوصی جودو فعالیت می کند که در آن از تمام جهان دوستداران گوشتنی اینجا ببینید چی پرتافتی زیبا این یپن است. پرتافتی خیلی هم عالی از طرف استادی گوشتنی جودو آن نفری که در حقیقت این نمود همچون نمود ملی در این کشور اعتراف شده است و نظریف که از سلاله نظریف ها است و تمام خانواده این پهلوان در حقیقت در گوشتین شغل می‌ورزند و او آینده باید باز افتخار کند که با چنین پهلوانی نامدار ژاپنی امروز رقابت کرد و خیلی هم خوب ایستادگی کرد. اکنون در اینجا نماینده ژاپن که با یک پرتافت زیبا موفق گردید حالا از طرف داور حتمی غالب معلوم می‌گردد. با میدان دعوت کرده می شود براتوف زیارت شد تاجیکستان. دوستان ارجمند حالا در اکران تلویزیون شما یکی از پهلوانان نامدار کشور استاد ورزشی درجه بین المللی زیارتشو براتوف خوزموی را آغاز کردند. او مقابل نماینده قزاقستان نورالینوف سبقت میکنند. نماینده قزاقستان با لباسهای کبود از طرف چپ در اکران تلویزیون شما. معلومات کریم خان شهر این مسابقه را ادامه دهید. بله ما واقعا اطلاع داریم که در مرحله دوم
جام پرزیدنت جمهوری تاجیکستان اوید با گشتینی طرز جدا همین باراتوف بود که یکی از پهلوانان شناخته کشور عرب الشهابی رو با مغلوبیت دوچار کرد. او را از پیش رو برداشت و با مرحله فینالی راحت گرفته بود. این جایزه داری عموما مرحله دوم مسابقه جام پرزیدنت جمهوری تاجیکستان می باشد و اکنون بر مقابل یکی از حریفان نوباب قرار دارد این ورزشگری جمهوری قزاقستان. اما ببینید چگونه ورزشگران ما در حالت پارتر یک اشتباه ظاهر میکنند که همین فعالیت ورزشگران عموما کشور قزاقستان باشد یا ژاپن باشد ما در مسابقات قبلی یا آزمایش‌های قبلی نیز مشاهده کردیم که یکم برتری دارد. و نورالینوف دورن که با لباس‌های کبود است ورزشگری قزاقستان، اون نیز یکی از چهره‌های شناخته میباشد در قزاقستان، اما او بیشتر در مسابقات کشورش در چمپیونات قزاقستان اشتراک کرده. او استاد ورزش است، نمود سامبو میباشد، یعنی در دو نوع ورزش اشتراکی فعالانه دارد. اکنون ببینید در اینجا اصولی لبی پای یا پشت پای حریف زدن رو استفاده میکنن بیشتر و در حالت قامت راستو اکنون ورزشگران گشتین گرفته ایستادند. اما هنوز اینجا نظریف که داوری مرکز می باشد یا رفری در مرکزی گلیم یگون اشاره مخصوص نکردند، چون از دقیقه دوم این آزمایش نیز اگر پشت سر شده باشد و این اصول چی باشد اکنون پرتوبه که هیچ عموما یگون قابل قبول نبود. بله چون با شکم بود از جانب رفری مرکز نیز حساب کردن نمی شود این پرتوف. اکنون در اینجا دیگر هیئت کمیسیه یا رفرانو که در کنار این تاتامی یا گلیم قرار دارن یک مناظره هم کردند، اما نتیجه انیق یا دقیق همان شد که این پرتوف بدون امتیاز به اتمام رسید. و اکنون در تلاش نوبتی اکنون میبینیم آیا اینجا اصول حلوک بین پای رو در اینجا مورد استفاده قرار داد ورزشگری تاجیکستان زیارت شو، اما تا به آخر نرساند. و اکنون در نوبت بعدی میبینیم زیارت شو رو از گوشه رینگ از کناری من تاتامی مربیش یعنی هر گونه توصیه ها نشون میدهد که یعنی بیشتر به سمت پیش حرکت کرد، یعنی تحت فشار باید قرار داد، یک نوبت هجوم کرد و در همون لحظه که میتواند یک موازنت رو یک طرف کند حریف، در همون لحظه باید یعنی ورزشگر همون اصول مورد علاقه خیش رو استفاده کند. اکنون در آزمایش‌های امروزه در رقابت‌های امروزه این رقابت یکی از رقابت‌های طولانی شد، چون که ما در دو آزمایش قبلی تماشا کردیم که چگونه ورزشگران در همون دقیقه یکم و دوم توانستند با استفاده از اصول‌های معمولی گشتین جودو ژاپن حریفان خود را مغلوب کنند. اما این شاید از طولانی‌ترین رقابت در این مرحله برگزاری مسابقه جام پرزیدنت جمهوری تاجیکستان باشد. اگر به این طریق ادامه کند این رقابت، پس رفری مرکز در اینجا مجبور می شود که ببینید اکنون شاید شیدوی اول در اینجا پیشنهاد کرده شود. به هر دو ورزشگر یک شیدوی داده شد و از لحاظ شیدوها 1 بر 1 است. اما این دقیقه آخری آزمایش است دوستان عزیز. ببینید حدود 50 ثانیه دیگر تا انجام این آزمایش باقی مانده است، اما همون یک شیدویی اگر با این نتیجه یا با این ترتیب اگر آزمایش صورت بگیرد، پس همون گلدن سکور که در گشتین جودو و بایبورای دیگر وقتی طلایی میگویند همون فرا خواهد رسید. اما اینجا زیارتشو امکان دارد و این یوکو است دوستان عزیز. یک یوکو اکنون داده شد با ورزشگری قزاقستان. همین طریق علاقه ورزشگری قزاق پیشگام شد دوستان عزیز. نورالینوف دورن که با لباس‌های کبود هنرنمایی دارد و پس از 15 ثانیه دیگر اکنون تقدیر غالب در اینجا معین خواهد شد.
و اما در اینجا برتری علاقه ورزشگرانی که از خارج اینجا تشریف آوردند مشاهده کردیم، چون در دو قوزمای اول از آنها غالبیت به دست آوردند و این علاقه قوزمای سیوم یا رقابتی سیوم می باشد که باز ورزشگر دیگری تاجیک علاقه ببینید این چی بود. در اینجا وقت به انجام رسید دوستان عزیز و با همان یک یوکو احتمال پس از چند لحظه دیگر دستی ورزشگری قزاقستان نورالینوف دورین عموما بلند برداشته شود و رفری مرکز به آن اشاره میکند که کمربندی عموما زیارتشو برای توف باید به ترتیب درآورده شود و به این طریق پس از چند لحظه دیگر اکنون غالب معین خواهد شد. در دقیقه های اول قوزمایی در واقع یک تلاش، یک جهد و حرکت زیارتشو رو ما مشاهده کردیم، یک کم سرعت بلند هم از خود ظاهر میکرد، اما در نتیجه این ورزشگری قزاقستان دورین نورالینوف بود که غالبیت به دست آورد و پس از چند لحظه دیگر اکنون دیگر ورزشگران به بالای گلیم یا رسولوف خدابخش تاجیکستان. دوستانی ارجمند، مخلصانی سرشماری گوشتنی طرزی جودو، ما گزارشمان را از دوری چهارمی مسابقات بین المللی برای دریافت جام پرزیدنت جمهوری تاجیکستان در سال 2016 از شهر وحدت منظوری شما میکنیم. حالا در اکران تلویزیون شما نماینده بلاروس با لباسهای سفید ولادیسلاو ترپیتسکی و نماینده تاجیکستان خدابخش رسولوف با لباسهای کبود. قامت نماینده بلاروس نسبتاً بلندتر و وزنش زیادتر است. خدابخش باشد قامتش پستر و وزنش نیز چند کیلو فرق میکند. ولی البته امروز چون که شمشاد عبداللهیف پیشتر هنرنمایی کرد، اون نفری که خوب زحمت کشیده است نوبسته به وزن قد و قامت میتواند در چنین سبقت‌ها پیروز بگردد. ولی اینجا حالا ورزشگری بلاروس یک کمی موفق بود ولی این فنون را تا آخر رسانده نتوانست. ورزشگران تاجیک که امروز چندین سبقت گذراندند، انیخترش 11 قوزمایی شده است، علاقه در دو سبقت پیروز شده به دوری نوبتی را خط گرفتند و در خط آنهایی که امروز از تاجیکستان به قسم فینالی را خط میگیرند، یعنی آنها یکی از بهترین ها هستند، چون که در مسابقه امروزه چون که پیشتر عرض کردیم بهترین پهلوانان جهان اشتراک دارند و آنهایی که واقعا گوشتین را دوست می‌دارند. غالبی دو کاراته و جایزه‌دار چند کاراته این مسابقه محمد مراد عبدالرحمانوف بعد بازی‌های المپی اشتراک نکرد و چون که او طول 4 سال همه روزه 3-4 مرتبه مشق کرده است و دیروز در صحبت به ما ابراز نظر کردند که او واقعا خیلی هم خسته شده است و امروز او آمادگی خود را به چمپیونات آسیا ادامه میدهد. اکنون همون سبقت ادامه دارد با تلاش‌های هر دو ورزشگر، ولی ورزشگری تاجیکستان با تناسبی نه چندان کلان نسبت به حریفش پیشرفت است، چون به حریفش ولادیسلاو ترپیتسکی رفری مرکز آگاهی داده بود ولی فعلا نتیجه ها برابر شدند. به هر دو ورزشگر هم آگاهی داده شد و همین طریق باید اکنون نماینده تاجیکستان خیلی هم تلاش کند. خدای بخش رسولوف با لباسهای کبود در اکران تلویزیون شما دقیقه به دقیقه مخلصان در ورزشگاه شهر وحدت بیشتر میگردند و این البته از آن شهادت میدهد که دوستداران گوشتنی طرز جدا در کشور ما خیلی هم زیادند و شما امروز در شبکه ورزش بمانید شاهدی بهترین قوزمایی گوشتنی طرز جدا در سال 2016 میگردید. از تاجیکستان شرفی کشورمان را پهلوان معروف مملکت سجلال سعیدوف، قربانعلی داداخانوف، خورشید مجیدوف که
барандаи медали биринҷи чемпионати ҷаҳон байни наврасон мебошад ва ҳамчунин фарҳод раҳимов иштирокчии чандин мусобиқаҳои байналмилалӣ ва ҷоизадори мусобиқаҳои осиёӣ мебошад. Абубакр Зоиров ва боз 14 нафари дигар ки феълан ҳунарнамоӣ доранд. Ва Шамшод миёни ин паҳлавонон аз ҳама ҳунари воло нишон дод ва ӯ ғалабаи аввалинро дар сабқаҳои имрӯза комёб шуд. То фарҷом болои 1 дақиқа вақт мондааст ва дар ин сабқат феълан варзишгари Беларус як каме пешсаф аст. албатта вазнию қоматию нисбат варзишгари мо хеле ҳам фарқ мекунад, вале акнун он нафаре ки дар ин мусобиқа иштирок мекунад ҳатмӣ албатта аз қувваи нерӯи худ боварӣ дорад ки муқобили чунин паҳлавонони номдор ҳунарнамоӣ карда метавонад. барои ҳаминам имрӯз худобахш низ кӯшиш дорад ки дар ин сабқат муваффақ бошад. То фарҷом сониҳои ба шумор боқӣ мондаанд. варзишгари Беларус 1 огоҳӣ дорад, варзишгари Тоҷикистон 2 огоҳӣ. яъне аз рӯи натиҷаи ин огоҳиҳо метавон гуфт ки варзишгари Беларус пешсаф аст. сол ба сол дар кишвар марказҳои гӯштини тарзи ҷудо зиёд мешаванд. фақат дар шаҳри Душанбе дар чанд соли охир аллакай даҳо марказҳои гӯштини тарзи ҷудо дари худро барои дӯстдорони ин бахши зебои варзиш боз кардааст ва умед дорем ки дар бозиҳои соли 2020 2 нафар не 3 нафар не балки бояд 7 нафар намояндагони Тоҷикистон соҳиби роҳхат шаванд, чунки имрӯз дар кишвар чандин ҳазор наврасону ҷавонон дар ин бахши зебои варзиш шуғл меварзанд. ҳоло талошҳои варзишгари Беларус буд ки феълан муваффақ нашуд. То фарҷом бале вақт тамом шуд. ҳар ду варзишгарам хеле ҳам кӯшиш карданд, вале тақрибан қувваҳо баробар буданд, чунки аз он имкониятое ки ҳар ду варзишгар ҳам доштанд то охир истифода бурда натавонистанд. бештар паҳлавони мо кӯшиш мекунанд ки сари по хуб гӯштин гиранд, вале дар баъзе ҳолатҳо дар партер ба хатогӣ роҳ медиҳанд ва ин боиси мағлубияти онҳо мегардад. ва ҳамин тариқ намояндаи Беларус дар ин сабқат Владислав ғалаба ба даст меорад ва ба даври навбатӣ роҳхат мегирад. Zoirov Abubakr Tojikiston, Хисомиддинов Муҳсин Узбекистон. узбекистон маъруф ҳастанд. Абубакр Зоиров бо либосҳои сафед устоди варзиш аз ҷумҳурии Тоҷикистон ва Муҳсин Хисомиддинов устоди варзиши дараҷаи байналмилалӣ, ҷоизадор ва ғолиби бисёр мусобиқаҳои осиёию ҷаҳонӣ мебошад ва ин яке аз сабқатҳои марказии мусобиқаи имрӯза ба ҳисоб меравад, чунки Абубакр низ солҳои қаблӣ дар бисёр мусобиқаҳои ҷумҳуриявиву мусобиқаҳои ҷаҷнҳои миллӣ маҳорати баланди касбӣ нишон дода ба гирифтани ҷоизаҳои фахрӣ ноил шудааст. Ҳисомиддинов низ дар бисёр мусобиқаҳои Тоҷикистон бисёр иштирок кардааст ва имрӯз он варзишгар метавонад муваффақ бошад ки аз имкониятҳо хубтару беҳтар истифода мекунад. ҳоло сабқат дар партер идома дорад ва инҷо ҳоло усули хафа кардани ҳариф аз тарафи варзишгари Узбекистон Муҳсин Хисомиддинов ва ҳамин тариқ ӯ дар ин сабқат Абубакр феълан дар вазъияти хеле ҳам ногувор афтиданд ва ҳамин тариқ ҳоло рефери марказ бале пеш аз муҳлат ӯ ғолибият ба даст овард ва ҳамин тариқ ба даври навбатӣ
роҳат мегирад. Акнун ҳоло ба майдон даъват карда ҳамкори мешавад. мо Каримхон Бегматов гузоришро идома хоҳанд дод. Тоҷикистон. бале дӯстони азиз, акнун ин номе ки бо як уман дар Босния ва Герцеговина тавониста ки дар чемпионати ҷаҳон барандаи медали биринҷӣ бигардад ва ҳамин тариқ бори дигар устоди дараҷаи байналмилалӣ будани ӯ оид ба устоди дараҷаи байналмилалӣ ва самбо буданаш низ дар ин ҷо зикр гардид ва Хуршед Маҷидов бар муқобили варзишгари Афғонистон Мансур Сарварӣ қуввозмоӣ карда истодааст ва бубинед ин лаҳзаҳои аввали қуввозмоӣ аст ки дар ин ҷо кард. ин чанд дақиқа воқеан барои ӯ ин ғалаба аст ва ӯ бояд ҳатмӣ дар ёди агар он гӯштингирӣ хуб шавад ҳатмӣ дар оянда ки хеле ҷавон аст боз ба ёд меояд ки ӯ муқобили чунин як паҳлавони номдори ҷаҳон Гарсия Миндоза аз Куба қуввозмоӣ кардааст. худаш қуввозмоӣ муқобили чунин паҳлавонон ин ифтихор аст. ғолибият ба Гарсия Миндоза Куба. ҳамин тариқ Гарсия Миндоза ба даври навбати роҳат мегирад. Медведов Виктор, Русия. Абдуллоев Шамшод, Тоҷикистон. акнун дӯстони азизу арҷуманд, ин ду варзишгаре ки ҳамакнун болои гилем даъват карда шуданд бо либосҳои сафед, намояндаи Федератсияи Россия Медведов Виктор ва ҳарифи ӯ намоянда ё варзишгар аз Ҷумҳурии Тоҷикистон Шамшод Абдуллоев мебошад ва ин Медведов Виктор ки бо либосҳои сафед мебошад устоди варзиши Федератсияи Россия оид ба зудо ва самбо мебошад. Инчунин ҷоизадори самбо миёни ҷавонон дар соли 2011 мебошад ва ғолиби ҷоми Аврупо оид ба самбо миёни ҷавонон дар 23 солагӣ соли 2015 гаштааст ва соли 2012 ва 2015 дар мусобиқоти уман чемпионати самбои Федератсияи Россия пайваста натиҷаи хубу чашмрас нишон медиҳад ва ҳамин аст ки ӯ аллакай чун ба сифати устоди уман Федератсияи Россия оид ба намудҳои варзиши самбо ва зудо дониста шудааст. акнун бар муқобили варзишгаре ки бештар дар чемпионати Тоҷикистон оид ба гӯштини миллӣ ва ҷудо баргузор мегардад ин Абдуллоев Шамшод ки бо либосҳои кабуд ҳунарнамоӣ карда истодад муқобилат дорад ва бубинед ин паҳлавони тоҷик чӣ гуна бо як усули пушти пои ҳариф зада ва баъдан ӯро якам фишор додан чӣ гуна усулро хуб иҷро кард ва ба ин тартиб ин ипон баҳогузорӣ гардид ва аллакай пирӯзии дуюми варзишгарони тоҷик на ин вазари буд дӯстони азиз ҳамо вазари ҳам ин бародари ипон аст дар ҷудо ҳамин хел мегӯям баъзе аз коршиносон ва дар сурати 3 дақиқаи дигар яъне дошта истодан яъне ба усули тактикӣ агар гузарад варзишгари тоҷик пас метавонад ки ғолибият бо ҳамон як усули вазарие ки дорад Абдуллоев ба даст биёрад ва имрӯз Медведев ки дар ду риштаи варзиш аллакай як касбият дорад варзишгари шинохта мебошад дар Федератсияи Россия аммо имрӯз дидем ки дар ҳамон дақиқаи дуюми қуввозмоӣ чӣ гуна як имконияти бисёр қулай ва як фурсате ки барои варзишгари тоҷик Шамшод даст дод ҳамон ва боз аллакай ин вазари дуюм ҳам бошад дӯстони азиз ипон мешавад чунки ду вазари пай дар пай ипон хоҳад шуд агар ипон бошад пас 110 имтиёз насиби варзишгари тоҷик ва акнун дар ин ҷо довар як нав иштибоҳ кард чун ва яъне гумон дошт ки варзишгари ғолиб аз ҷониби дасти росташ аст аммо на ин варзишгари ғолиб аз ҷониби дасти чапи ӯ буд ва ин тариқ варзишгари тоҷик Абдуллоев Шамшод тавонист ки дуюми пирӯзии варзишгарони тоҷикро дар ин ҷо рақам бизанад ва пас аз чанд лаҳзаи дигар варзишгарон ва дигар намояндаҳо даъват карда мешаванд.
نماینده آذربایجان جایزه‌داری مدال نقره در دولت آذربایجان. و دوستان عزیز اکنون این جفته که هم اکنون دعوت گردید نماینده آذربایجان شهوردیف رافائیل و نماینده تاجیکستان نایموف بارود این ورزشگران ببینید ورزشگر تاجیک یکم نسبتا قامتی پستر داشته باشد هرچند نسبت به ورزش حریفش ولی ما در اینجا تماشا کردیم که در همون لحظه های اول قوازمایی ورزشگر آذربایجان الک یک یوکو گرفت با وجود آنکه یک شیدو دارد. نایموف بارود شهوردیف رافائیل این رافائیل ورزشگر آذربایجان باید اطلاع داد که یکی از ورزشگران موفق هم هست در آذربایجان. او از سال 2006 شروع کرده پیوسته در مسابقات پرنفوذ یک دستاورد شایان تحسین دارد. او در چمپیونات آذربایجان در سال 2006 نخستین شده با گرفتن مقام سیوم مشرف شده است و بعدا در سال 2007 نیز همین مقام را اشغال کرده است. در سال 2008 نیز زینه سیوم دارد. اکنون ببینید چگونه در اینجا یک اصولی که بیشتر طریق فشار آوردن بر مقابل ورزشگر تاجیک میخواست مورد استفاده قرار دهد ولی موفق نشد. اکنون این بارود نایموف یکی از ورزشگرانی هست که یعنی تجربه اشتراک در مسابقات پرنفوذ آسیایی و جهانی را ندارد و او جایزه‌دار در چمپیونات جمهوری تاجیکستان می باشد. اوید با جودو اینچنین در گشتین ملی نیز فعالیت خوب دارد و در سال 2014 همونطور که گفتیم در چمپیونات جمهوری تاجیکستان جایزه‌دار شده است و در همون مرحله که قوزمایی را باخته است بر مقابل همون ورزشگر شناخته تاجیک محمد مراد عبدالرحمانوف می باشد. و اکنون این رافائیل است که در اینجا من زیر فشار ورزشگر تاجیک قرار دارد. یک نوع از اصولهای حریف گریخت و ورزشگر آذربایجان رافائیل در سال 2008 یکی از دستاوردهای خوبش همون مقام هفتم در جام جهان می باشد که در کشور او در آذربایجان برگزار گردیده بود و حدودی 2.5 دقیقه دیگر تا انجام این قوازمایی باقی مانده است. ورزشگر آذربایجان همانا با یک یوکو پیشگو می باشد. باز اصول یا فنهای خود را در اینجا بدون نتیجه به انجام رسانید و رجبوف ریسقیدین که مربی ورزشگر تاجیک می باشد بارود نایموف یعنی قبلا نیز به ما اطلاع داد که بارود نایموف تجربه من اولینش است که در چنین یک مسابقات پرنفوذ بر مقابل این گونه ورزشگران پرقوت یعنی رقابت میکند. یعنی اولین بار است که یعنی تجربه می اندازد اما در اینجا الکی او می توان گفت که یک زینه قفا است. یعنی اما اینجا اصول حلوکی بین پای را اگر مورد اجرا خوبتر قرار میداد شاید همون یک یوکویی که از به حریفش داده بود همون یوکوها برابر میشد و بعدا می توان گفت که یک نوع رقابت رنگ دیگر می گرفت. اکنون در لحظه های آخر این الکی دقیقه چهارم قوازمایی می باشد و در من بیرون از مربع در اینجا الکی شیدوی دویم به ورزشگر آذربایجان داده شد. الکی 2 شیدو دارد ورزشگر آذربایجان با وجود آنکه یک یوکو نیز به او در دقیقه اول قوازمایی لایق دانستند و همون یک یوکویی که ورزشگر آذربایجان دارد می توان گفت که آن 2 شیدو رو برهم میزند و در اینجا فعالیت ورزشگر تاجیک رو این نظریوف داوری مرکز ایپون بهاگذاری کرد. همین طریق الکی سومی پیروزی ورزشگران تاجیک با این ورزشگری که الکی نوکار بود در رشته ورزش جودو
барот наимов насиб гардид ва пирӯзӣ муборак бошад. ин пирӯзӣ аст ки шояд дар карьераи варзиши ин варзишгари тоҷик нахустин пирӯзӣ бошад дар мусобиқоти сатҳи байналмилалӣ. ҳамин тариқ ин шӯру шавқ ва нидои пурҳарорати мухлисон ки дар варзишгоҳи марказии шаҳри ваҳдат қарор доранд аз дастгирии варзишгари тоҷик дарак медиҳад ва пас аз чанд лаҳзаи дигар акнун дигар варзишгарон даъват мегарданд ба маркази гилем. Терпицкий Владислав, Беларус. ҳамин даъват карда мешавад ки ҳамкасбам раҳматшо обидов дони арҷманд мухлисони сершумори варзиш, мо боз гузоришамонро аз шаҳри ваҳдат аз чорумин даври мусобиқоти байналмилалӣ оид ба гӯштнии тарзи ҷудо барои дарёфти ҷоми президенти ҷумҳурии тоҷикистон дар соли 2016 манзури шумо мекунем. навакак сабқат миёни ду варзишгар, яке аз Тоҷикистон Зиёратшоҳ Баротов, дигаре Дайрен Нуралинов аз Қазоқистон баргузор гардид ва варзишгари Қазоқистон дар ин сабқат пирӯз шуд. Акнун дар экрани телевизории шумо намояндаи Украина Станислав Бондаренко ва Фаридун Ҷурахонов аз Тоҷикистон ва инҷо партофти варзишгари Украин ки хело ҳам зебо буд бо вазари аз тарафи рефери марказ боҳогузорӣ шуд ва ҳоло доштани ҳариф агар 20 сония намояндаи Украина ҳарифашро дар партер дар ҳамин усулини бо ду шона дошта тавонад, дар он вақт пирӯзӣ ба даст меорад. дар ҳақиқат ҳамчуне ки пештар гуфтем дар ин мусобиқа беҳтарин варзишгарон иштирок доранд ва он буд ки Зиёратшоҳ Баротов нисбат ба ҳарифаш дар сабқати гузашта бисёр ба хатогиҳо роҳ дод ва аз ин хатогиҳои ӯ намояндаи Қазоқистон ба таври васеъ истифода карданд. ва дар ин сабқат мо Станислав Бондаренкоро ки феълан пирӯзидан табрик мекунем ва ҳоло намояндаи Непал ва Тоҷикистон даъват шуданд. намояндаи Непал бар муқобили варзишгари Тоҷикистон акнун ба рақобат хоҳанд пардохт ва ин варзишгаре ки бо либосҳои сафед мебошад ин аз Непал аст. Мен Лама Сурау ва ҳарифи ӯ яке аз чеҳраҳои саршиноси варзиши тоҷик ин аз вилояти мухтори Кӯҳистони Бадахшон мебошад Фарёд Шайхов. ва бубинед ин усул ки дар ҳамон лаҳзаҳои аввал дар сонияи 20 ин қувозмоӣ ба вуқӯъ пайваст ипон баҳогузорӣ гардид ва вохӯрӣ дар вохӯриҳои имрӯза пирӯзии аввали варзишгарони тоҷик ба номи варзишгари шинохтаи тоҷик Шайху Фарёд навишта шуд ва ӯро табрик мекунем. ӯ ба марҳилаи баъдӣ рохат гирифт. акнун дар ин ҷо иштирокчии бозиҳои олимпӣ ба болои гилем даъват гардид ки акнун дар идома ҳамсӯҳбати ман Раҳматшоҳ Обидов барои шумо муарриф мекунад. дар майдон Гарсия Миндоза иштирокчии бозиҳои Олимпиадаи Рио де Жанейрои Бразилия Одил Сафаров устоди варзиш аз ҷумҳурии Тоҷикистон бо либосҳои кабуд. намояндаи давлатии Куба дар бозиҳои Олимпии Рио де Жанейро 2016 сазовори ҷои панҷум гардидааст. бояд гуфт ки ин варзишгар муқобили намояндаи Тоҷикистон Муҳаммадмурод Абдураҳмонов дар бозиҳои Рио де Жанейро қувозмоӣ кард ва дар 18 сонияи охири сабқат тавонист бо усули пеши пой бар варзишгари тоҷик Муҳаммадмурод Абдураҳмонов зафар ёбад ва ҳамин тариқ дар ҷанбаси умумии ин бозиҳо мақоми панҷумро касб кардааст. Одил Сафаров бошад, ӯ хеле ҳам ҷавон аст вале ба ҷавонии худ нигоҳ накарда имрӯз муқобили чунин варзишгарони номӣ баромадааст ва умуман ин дафъа дар ҳайати дастаи Тоҷикистон бештар ҷавононе ҳастанд ки бори аввал бо чунин ҳарифони номдори ҷаҳонӣ қувозмоӣ мекунанд. Сад афсӯс мо имрӯз дар ин майдон Комроншоҳи Устопирён, Муҳаммадмурод Абдураҳмонов ва боз дигар паҳлавононе ки метавонистанд шарафи кишварамонро ҳимоя кунанд бо сабаби он ки тӯли 4 сол хело ҳам дар машқҳои зиёд буданд, хаста шуданд ва
خواستند چند ماه بعدی بازی‌های المپی استراحت کنند و امید داریم که آنها در مسابقه آسیایی که بعدی چند ماه برگزار می‌گردد شریف کشورمان را حمایت خواهند کرد. همانا سبقت با تلاش‌های طرفین ادامه دارد ولی برتری ورزشگری کوبا گارسیا مندوزا در بعضی حالت‌ها و چشم می‌رسد اینجا حالا با سبب خطایی که ورزشگری کوبا در رفت سبقت راه داد برای همین هم از رفیق مرکز از جمهوری اسلامی افغانستان آگاهی نخستینی به او داده می شود و همین طریق حالا او به هر صورت از لحاظ جسمانی نسبت به حریفش برتری دارد و از تاجیکستان حالا در این سبقت 25 نفر پهلوانان مقابل نمایندگان 16 کشور سبقت میکنند و فقط در یک آزمایی ورزشگر تاجیکستان فرهاد شیخانف است که به تازگی سبقت کردن غلبه به دست آورد و امید داریم که در آزمایی من بعد نیز نمایندگان تاجیکستان مهارتی بلند نشان میدهند چون در دور اول چند نفری آنها آزاد بودند و مثل فردوس نازیموف، نظر محمد نظرف، ایرج جان محمدов، سنوبر شانبیف، دولتچوی غزلشو این اون نفری هستند که در دوری نوبتی با غالبان دوری اول سبقت میکنند. همانا دوری یکم در گروه های دیگر ادامه دارد. شیدا اکنون در این آزمایی 2 شیدا به نماینده تاجیکستان داده شده است و 1 شیدا به نماینده کوبا. تا فرجام سبقت 2 دقیقه و 13 ثانیه باقی مانده است. ورزشگر کوبا از روی چند آگاهی پیشرفت است ولی این پیشرفت جزئی است. هر لحظه در تابلو میتواند نتیجه سبقت عوض شود. در این ورزشگاه زیبا که ما از کارگردان امروزه گزارش خواهش میکنیم که با شما نزدیکتر نشان دهند بالای شاید 15-16 هزار مخلصان تشریف آوردن. مثل بازی فوتبال است، فقط در بازی فوتبال معمولا اینقدر تماشابینان تشریف میبرند ولی امروز واقعا مسابقه این ساله نسبت به مسابقه های سال گذشته فرق میکند چون که اولش این به 25 سالگی اسلحه دولتی جمهوری تاجیکستان بخشیده می شود. دومش این که بهترین پهلوانان جهان تشریف آوردند و شما در شبکه ورزش میمانید شاهدی بهترین آزمایی ها میگردید چون که امروز واقعا هم استادان بهترین جودوی جهان در این میدان سبقت میکنند. باز تلاش های ورزشگری تاجیک ولی او به تیاری بعضا به هجوم میگذارد که این هجوم ها البته اینجا باز ببینید علاقه باز یک شیدای دیگر اکنون این سومین شیدا 100% ورزشگری کوبا پیشرفت شد و باید البته نماینده تاجیکستان تلاش کند ولی او آیا موفق میگردد یا نمیگردد این را 1 دقیقه دیگر نشان میدهد. فعلا نماینده تاجیکستان نسبت به حریفش بیشتر آگاهی گرفته است. حالا هجوم نماینده کوبا ولی به این فنون از طرف رفیق مرکز بها داده نمی شود چون که البته هر سال تقریبا یا از یک بازی تا بازی دیگری المپی حتمی در نظامنامه گوشینی جودو تغییرات های جدی به عمل می آیند چون که این یگانه نمونه است از گوشتین ها که در عالم امروز بیش از 20 میلیون آدمان در گروه های گوشین جودو مشق ورزی می کنند. آنهایی که به تازگی در شبکه ما پیوست شدند نماینده کوبا گارسیا مندوزا با لباس های سفید است و نماینده تاجیکستان عادل سفرف با لباس های کبود است. تا اینجا حالا نماینده کوبا با سبب آنکه به رفت آزمایی تاثیر کردن برای همین هم او را از اشتراک یا خود نشستن در این سبقتی که فعلا دوام دارد خارج شد. برای همین هم
اونایی که مربیانی که آماده می نشینند باید آرام شینند و به رفت مسابقه خلل نرسونند. همان سبقت ادامه دارد ولی تا فرجام چند ثانیه دیگر و اینجا نماینده تاجیکستان نتوانست البته مقابل چین یک پهلوانی نامدار اون که او توانست ایستادگی